خدا شام خليل مون کي ياد ڪهين ڪام ڪاپڙي سا ڪهڙي روش روئن، نڪي دل دوزخ ڏي نڪي بست گهرن، نڪي مسلماني من، نڪي ڪم ڪفار جو نڪي مسلماني من، اڀائي ائين چون ته پرين ڪجئي پنهنجو. بک وڌائون بگرين ۾ جوڳي ڪندا جن، طلب نه رکن طعام جي اوتيو پيئن اڃ. سناسين سيد چئي ماري من ڪيو مڃ، پوء سامي جهاڳي سڃ وڃي وسندين کي ويجها. مونا جن محراب جون سو جاما تن جو، قبلي نما قرب ڪري تن کي ڪيائون طواف، تحقيق جي تڪبير چئي جسمان ڪيائون جواب، انهي ڪهڙو ڏوهه حجاب جن هينئڙ ئي هادي هل ٿيو. منهن محراب پرين جو جاما سڀ جهان، فرائي تان فرقان جي ڪاٽيائون قرآن، اڏامي ات ويو عقل ۽ عرفان، سڀ سڀوئي سبحان ڪاڏي اٿي ويندو. سبحان الله. چي ٿو مونا طور سينا سندا سناسين، سجدي ۾ سيد چئي گوڏا گودڙين، فڪان قاب قوسين او ادنيٰ ٿا نانگا ئي نه من، ڪل من عليها فان باقي ڪين بچن، الله والذين آمنوا يخرجون من الظلمات الي النور ٿاڙي پر پرن، خر موسيٰ سيڪا جوڳي جهنگ جلن، ما داغ البصر ما طغيٰ ٿاڙي روش رون، مشاهدو محبوب جو اتي آديسين، سيد چوي سندن قلب جيندو ڪهڙي. وحده لا شريڪ له جن اتو سين ايمان، تن مڃيو محمد ڪارڻي کي قلبن ساڻ لسان، اهو ئي فائق ۾ فرمان ابتڙ ڪڏهن نه اولياء. ابتڙ ڪڏهن نه اولياء، سبتڙ سنبيا سالم، هيڪ هيڪائي هيڪ ٿيا عهد سين عالم، بي بها بالم آگي ڪيا آگي. آگي ڪيا آگي نسورو ئي نور، لا خوف عليهم ولهم يحزنون سچن ڪونهي سور، مولي ڪيو محمور انگ ازل ۾ ان جو. وحده جي وڍيا سي الا سين اورين، هينئون حقيقت گڏيو طريقت تورين، معرفت جي ماٺ سين ڏيساندر ڏورين، سک نه ستا ڪڏهن ويهي نه ووڙين، ڪلهون ڪورين عاشق عبداللطيف جي. وحده لا شريڪ له ئي وهائج وي، کٽين يا هارين هنڌ تنهنجو هي، پاڻهي چوندئي پيء ڀري جام جنت مان. وحده لا شريڪ له چئي چوندو آ، فرض واجب سنتون تنهن کي ترڪ م پا، توبه سندي تسبيح تون پڙهڻ ساڻ پڄا، نگاهه پنهنجي نفس کي سئين راهه سڻا، سپيريان جي ڳالهڙي اين هينئين سان لا، ته سندي دوزخ باهه ير تو اوڏي ئي اچي. مون، تون، آئون، اسين اهي چارئي چيتا لا، ته سندي دوزخ باهه ير تو اوڏي ئي اچي. ڪلياڻ آهي يمن. آڏواڻي. ڪلياڻ ڪلياڻ پهرين رام ڪلي هي ڪلياڻ هو. ڪلياڻ ۾ ڀٽائي سرڪار چئي ٿو ساٿر سهت سپرين. ڀلا هڪڙي ڳالهه توکان آئون پڇان ٿو ملڪ الموت ڪڏهن ڪنهن محفل ۾ ڪچهري تي آيو؟ پر ڀٽائي ڇا ٿو چئي؟ ساٿر سهت سپرين آهي نه آزار، مجلس وير مٺو ٿئي ڪوٺيندي ڪار. خنجر تنهن کي خوب هڻي، جنهن سان ٿئي يار. صاحب رب ستار، سو جي رڳون ساهه جون. پاڻهي پسي پاڻ کي، پاڻهي محبوب. پاڻهي خلقي خوب، پاڻهي طالب تن جو. پاڻهي جل جلاله، پاڻهي جان جمال. پاڻهي صورت پرين جي، پاڻهي حسن ڪمال. پاڻهي پير مريد ٿئي، پاڻهي پاڻ خيال. سڀ سڀوئي حال، منجهان معلوم ٿئي. منجهان معلوم ٿئي. هر شيء انسان جي وجود مان ٿيندي آهي نه. لطيف سرڪار چيو ته سهڻي. جيڪڏهن ميهار سان محبت نه رکي ها ته نه ڪو ٻڌجي ها نه ڪو ڪو سڻي ها. جيڪر ڪنهن نه سوئي جي سير نه گهڙي ها سهڻي. سچي ڳالهه پوء ڪير ٻڌي ئي ڪونه. ڪنهن نه سوئي جي سير گهڙي ها سهڻي. جيڪر ڪنهن نه سوئي جي سير گهڙي ها سهڻي. هتي ها هتي ڦٽن تي ڏينهڙا هتي هتي هوند ڏينهڙا حياتي نه هئي. سهڻي کي سيد چئي وڌو قرب ڪوهي. چڪي تنهن چري ڪيس جو ڏنس ان ڏوهي. هونئن هوند موئي پر ٻڏي جا ٻيڻا ٿيا. هاڻي جيڪڏهن ڏس نه ٻڏي ته ڇمڪي وئي نه. ٻڏي جا ٻيڻا ٿي ويا. سرڪار چيو جي تون ڪلهه گڏي، جي تون ڪلهه موئي ته ڪلهه ئي گڏي تنهنجي. ڪڏهن ڪانه سوئي ڪا سگهي گڏي. هي ڏس نه جنهن کي به لڳندي آهي نه، لڳندي آهي ته اهو پاڻ کي ماري مڃائيندو آهي. هو ته هيڪڙا اهي ئي ماڻهو آهن جيڪي پاڻهي پاڻ کي ماري مڃائي رستي تي چڙهي ويندا آهن. ۽ هيڪڙا جيڪي آهن هو ڪيئن پئي ٿا سوئي راهه روما. سوئي وتعز من تشاء وتذل من تشاء سوئي راهه رهنما سوئي. سرڪار چيو آهي ته معنيٰ الله ڪن ۾ به اهو وجهي. اوڙاهه به اهو اڪاري. ها. ۽ هر راهه رد به اهو ڪري، راهه رونما به اهو ڪري. سڀ ڳالهه هن الله پاڪ جي هٿ ۾ آهي، بندي جي وس ۾ ڪا شيء صحيح ڳالهه آهي. ڪڍي اونهي ڪن مان اي آگي جو عجب، اي سائين جو سبب جو ٻڏا اڪاري ٻار. اکيون مون ميار ۾ جن رکيون جوڙي، ريء سنڍ سيد چئي تار گهڙن توڙي، تنهي کي ٻوڙي سائر سگهي ڪين. جا هڙ جيء ۾ ساهڙ ڏني ساهه کي، ساهڙ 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 ڪري، ساهڙ سمي ساهڙ ڇڄي ساهه جي. هڙ ۽ ساهڙ. ڪجاڙو ڪجاڙو هاڻي آهي هن بيت تي آخري دنگ ٿا ڪريون مولوي صاحب جي بيت تي. مولوي صاحب چئي ٿو ڪجاڙو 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 ئي لڳي پرين پياري سان پاڙو ئي لذيذ. سبحان الله. ڪجاڙو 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 ئي لذيذ پرين پياري سان پاڙو ئي لذيذ. ڪو ڪنهن ڏينهن ۾ خوش ڪو ڪنهن ڏينهن ۾ خوش. چئي ٿو ڪو آچر ۾ سومر ۾ اڱاري ۾ اربع ۾ انهي ڏينهن ۾ خوش آهي جنهن سان جڏهن انهن سان محبوب سان ميلو ٿئي. چئي ٿو ڪو ڪنهن ڏينهن ۾ خوش ڪو ڪنهن ڏينهن ۾ خوش اسان لئه اهو ڏهاڙو ئي لذيذ پرين پوش پڙدو اکين تي عذاب. اهو طرف احمد جي اگهاڙو ئي لذيذ. پر جي پاڙي مان به پکو پٽرائي کڻن ته پوء چئي ٿو گهمڻ گلزار ۾ آيس ته من جهوري لئي جهٽ پٽ ته ساڳي بيقراري باغ ۾ جهڙي اندر ۾ جهٽ پٽ. جهلن جهاٻا جهمڪ جوڙيل توسان ڳالهيون گهڻيون ڳوڙيل محبت آهي من موڙيل سڄڻ سمجهي به ڪين جهٽ پٽ. سدائين ساهه کي ساڙي گلن سر لڙڪ لاڙي پکو اڏيم پرين پاڙي چون پاڙان پکو جهٽ پٽ پٽي کڻ. سنجهي سڄڻ آيا وري گهر پير پايا اڱن موڙي اڱڻ آيا اٿي آمد اکيون جهٽ پٽ. اچاري رات جو به اهو نشو پتو.